سجاول پولیس منشیات خلاف کارروائیوں تیز کرے چھڑیوں شہر کے مختلف کیبنوں تے چھاپا ہیا ویا کراچی کھان جاتی ویندر سوزوکی پک اپ تے دس چھاپو ہیا ویو صدیق میمڻ حمید اللہ میمڻ نبی بخش خاص کے لکھے پولیس گرفتار کرے ستاوی کٹا سوپارین جا ہت کرے ورتا ایس ایچ او مشتاق برہمانی جو چوڑ آئے تا منشیات فروشن کے کیمپ صورت میں بخش نہ کیا ویندو شہر کے منشیات کھان پاک کیا ویندو